عرض کرینداں سئیں سرکار جمشید ناشاد صاحب کوں جو اسٹیج تے آوسن۔ تونسے دی دھرتی دا انتہائی خوبصورت شاعر ہے۔ توجہ دی اپیل ہے سئیں، سئیں جمشید ناشاد صاحب۔ ملک بھر جو تشریف گھن آوݨ والے سارے ادب نواز دوستاں دے شکر گزار۔ السلام علیکم۔ میں کن پہلے تے عشق کھڑا پٹیندا ہا۔ ہک قطعہ اساں عشق دے ناویں لا چھوڑوں کہ لڳدے رانجھے دی ونجھلی سم ڳئی ہے۔ لڳدے رانجھے دی ونجھلی سم ڳئی ہے۔ کہیں پاسے الا جو نہیں آندا۔ لڳدے رانجھے دی ونجھلی سم ڳئی ہے۔ کہیں پاسے الا جو نہیں آندا۔ آہدن اڄ کل تاں عشق سستا ہے، ساکوں سر موئے دا ݙا جو نہیں آندا۔ گوندل سائیں۔ جی جی۔ کہ ݙیوے ٻالݨ والے ݙیوے آپ ٻجھیندے ویندن۔ ݙیوے ٻالݨ والے ݙیوے آپ ٻجھیندے ویندن، لیکن اے الزام ہوا دے سر تے لیندے ویندن۔ ݙیوے ٻالݨ والے ݙیوے آپ ٻجھیندے ویندن، لیکن اے الزام ہوا دے سر تے لیندے ویندن۔ کہیں ݙینہہ بعد پیار دی جو اچ پیار دا خس نہ لبھسی۔ خادم سئیں، کہیں ݙینہہ بعد پیار دی جو اچ پیار دا خس نہ لبھسی۔ اپݨی جو دے اپݨے پکھڑو آپ مریندے ویندن۔ اپݨی جو دے اپݨے پکھڑو آپ مریندے ویندن۔ پتہ نئیں اوں مونجھ کوں موئے ہوئے کتنا وقت گزر ڳئے۔ پتہ نئیں اوں مونجھ کوں موئے ہوئے کتنا وقت گزر ڳئے۔ لوک اڄاں تئیں تھل وچ اوندا پیرا چیندے ویندن۔ پتہ نئیں اوں مونجھ کوں موئے ہوئے کتنا وقت گزر ڳئے۔ لوک اڄاں تئیں تھل وچ اوندا پیرا چیندے ویندن۔ ساحر سئیں، کہ سجھ ہݨ کیویں کندھاں ٹپ کے ساݙے گھر دو آسی۔ سجھ ہݨ کیویں کندھاں ٹپ کے ساݙے گھر دو آسی۔ لوک جو سجھ دے چار چدھاروں کندھاں ݙیندے ویندن۔ سجھ ہݨ کیویں کندھاں ٹپ کے ساݙے گھر دو آسی۔ لوک جو سجھ دے چار چدھاروں کندھاں ݙیندے ویندن۔ یاداں تیݙیاں ݙینہہ کوں ݙینہہ دے تارے ان ݙکھلیندن۔ وعدے تیݙے شام توں پہلے شام کریندے ویندن۔ یاداں تیݙیاں ݙینہہ کوں ݙینہہ دے تارے ان ݙکھلیندن۔ وعدے تیݙے شام توں پہلے شام کریندے ویندن۔ ݙیوے ٻالݨ والے ݙیوے آپ ٻجھیندے ویندن، لیکن اے الزام ہوا دے سر تے لیندے ویندن۔ اور قسور سئیں، نصیحتاں ہن ݙو چار کہ قرض مرض فصل کوں کھا ویندے۔ قرض مرض فصل کوں کھا ویندے، آوݨ آلی نسل کوں کھا ویندے۔ قرض مرض فصل کوں کھا ویندے، آوݨ آلی نسل کوں کھا ویندے۔ میلی مچھلی دے عیب دا مہݨا انت سارے ڄل کوں کھا ویندے۔ میلی مچھلی دے عیب دا مہݨا انت سارے ڄل کوں کھا ویندے۔ سود خوریں کوں ونڄ کرائیں آکھو، سود ہر ہک عمل کوں کھا ویندے۔ مہربانی۔ سود خوریں کوں ونڄ کرائیں آکھو، سود ہر ہک عمل کوں کھا ویندے۔ تہوں تاں کاوڑ حرام ہوندی ہے، زہر ایندا عقل کوں کھا ویندے۔ تہوں تاں کاوڑ حرام ہوندی ہے، زہر ایندا عقل کوں کھا ویندے۔ چندر چہرہ چوپاک ݙسدا ہے، غم دا غازہ شکل کوں کھا ویندے۔ چندر چہرہ چوپاک ݙسدا ہے، غم دا غازہ شکل کوں کھا ویندے۔ شور اپݨی فقط سݨیندا ہے، شور ٻئے دی ہکل کوں کھا ویندے۔ شور اپݨی فقط سݨیندا ہے، شور ٻئے دی ہکل کوں کھا ویندے۔ اور غزل لکھݨ آلے شعراء دی نظر ہے کہ سچ پچھیں تاں عروض دا رولا ستری سنوری غزل کوں کھا ویندے۔ سچ پچھیں تاں عروض دا رولا ستری سنوری غزل کوں کھا ویندے۔ اور کہ خون جو پاݨی وانگوں پتلے پتلے تھیندے ویندن، تہوں تاں ہنجوں نال اکھیں دے رشتے تھیندے ویندن۔ خون جو پاݨی وانگوں پتلے پتلے تھیندے ویندن، تہوں تاں ہنجوں نال اکھیں دے رشتے تھیندے ویندن۔ اچݨ چیتی کاغذ تے جو تھل دا لفظ لکھے می، کاغذ تے وی پیریں وانگوں چھالے تھیندے ویندن۔ مہربانی۔ اچݨ چیتی کاغذ تے جو تھل دا لفظ لکھے می، کاغذ تے وی پیریں وانگوں چھالے تھیندے ویندن۔ میݙے گھر دی کندلی تے کوئی میݙا مصرع لکھ ڳئے۔ میݙے گھر دی کندلی تے کوئی میݙا مصرع لکھ ڳئے، ہݨ تاں ول آ مونجھ کنوں ہاں ٻارے تھیندے ویندن۔ میݙے گھر دی کندلی تے کوئی میݙا مصرع لکھ ڳئے، ہݨ تاں ول آ مونجھ کنوں ہاں ٻارے تھیندے ویندن۔ پت جھڑ وچ تاں درختیں دے وی پترے پیلے تھیندن۔ پت جھڑ وچ تاں درختیں دے وی پترے پیلے تھیندن۔ دل دے پتر تاں چیتر بہار اچ پیلے تھیندے ویندن۔ دل دے پتر تاں چیتر بہار اچ پیلے تھیندے ویندن۔ اور شعر ݙیکھسو رنگپوری صاحب کہ کلہی جھوک ہوندی ہئی دل دی، ہک رستہ ہوندا ہا۔ کلہی جھوک ہوندی ہئی دل دی، ہک رستہ ہوندا ہا۔ ہݨ تاں جھوک دے چار چتھاروں رستے تھیندے ویندن۔ اور ہئی موئی عشق کریندی پئی اے، سب کوئی عاشق بݨ ڳئے۔ عشق دے سودے ہݨ تاں اتنے سستے تھیندے ویندن۔ اور ہنج دے بار کوں پپلیں دا اسمان نویندا ویندے۔ اوکوں آکھیں بار برہوں دے بارے تھیندے ویندن۔ تیݙے چٹے چوک ہتھیں وچ ہتھ جو پاتے ہامی، میݙے کالے، تیݙے چٹے چوک ہتھیں وچ ہتھ جو پاتے ہامی، تہوں تاں میݙے کالے ہتھ وی چٹے تھیندے ویندن۔ تہوں تاں میݙے کالے ہتھ وی چٹے تھیندے ویندن۔ اور ایجھاں کوئی کڑوا تھئے رستے وچ، میݙے ہوش ہوا تھئے رستے وچ۔ جی، ایجھاں کوئی کڑوا تھئے رستے وچ، میݙے ہوش ہوا تھئے رستے وچ۔ تیݙے شہر دے رستے پچھدے ہن، تیݙا کون جدا تھئے رستے وچ۔ تیݙے شہر دے رستے پچھدے ہن، تیݙا کون جدا تھئے رستے وچ۔ جیڑھے گھر دا رستہ بھل ڳئے ہن، انہیں نال دغا تھئے رستے وچ۔ جیڑھے گھر دا رستہ بھل ڳئے ہن، انہیں نال دغا تھئے رستے وچ۔ میݙا راہ تاں اپݨیاں روکا ہا، تیݙے نال کیا تھئے رستے وچ۔ میݙا راہ تاں اپݨیاں روکیا ہا، تیݙے نال کیا تھئے رستے وچ۔ جئیں دھوڑ جھپی ہے رستے دی، جئیں دھوڑ جھپی ہے رستے دی، اوکوں زخم عطا تھئے رستے وچ۔ میکوں مار کے میݙے قاتل کوں احساس وݙا تھئے رستے وچ۔ میکوں مار کے میݙے قاتل کوں احساس وݙا تھئے رستے وچ۔ میݙے نال کوئی عشق دی سونہہ کائنی، میݙا سونہاں آ تھئے رستے وچ۔ میݙے نال کوئی عشق دی سونہہ کائنی، میݙا سونہاں آ تھئے رستے وچ۔ اے بے موسمی گرمی ہے سئیں کہ گرمیاں جو سر کڈھ آندیاں ہن، پالے کنتے ویندن۔ گرمیاں جو سر کڈھ آندیاں ہن، پالے کنتے ویندن۔ قبراں تاں مٹ ویندن، قبراں والے کنتے ویندن۔ گرمیاں جو سر کڈھ آندیاں ہن، پالے کنتے ویندن۔ قبراں تاں مٹ ویندن، قبراں والے کنتے ویندن۔ چور جو جھڳا بھن کے جھڳا خالی کر ویندے ہن، تالے جو رکھوالے ہوندن، تالے کنتے ویندن۔ چور جو جھڳا بھن کے جھڳا خالی کر ویندے ہن، تالے جو رکھوالے ہوندن، تالے کنتے ویندن۔ ڈاکٹر صاحب، تہاݙی نظر ہے سائیں شعر کہ مالی دے تاں دل توں نکچاں دھائیں اسمان تے ویندین۔ مالی دے تاں دل توں نکچاں دھائیں اسمان تے ویندین۔ بلبل دیاں فریاداں نغمے نالے کنتے ویندن۔ مالی دے تاں دل توں نکچاں دھائیں اسمان تے ویندین۔ بلبل دیاں فریاداں نغمے نالے کنتے ویندن۔ اور اکھیں دے گھر اٹھدن ٻاہندن، اکھیں دے گھر راہندن۔ اکھیں دے گھر اٹھدن ٻاہندن، اکھیں دے گھر راہندن۔ اکھیں دا در بند تھیندے تاں بھالے کنتے ویندن۔ بھولے بھالے لوکیں دیاں تاں بھولیاں ہاں کڈھ گھنجن۔ بھولے بھالے لوکیں دا تاں بھولیاں ہاں کڈھ گھنجن۔ ہاں تاں او کڈھ گھنجن، بھولے بھالے کنتے ویندن۔ بھولے بھالے لوکیں دا تاں بھولیاں ہاں کڈھ گھنجن۔ ہاں تاں او کڈھ گھنجن، بھولے بھالے کنتے ویندن۔ آخر تے ہک چھوٹڑی پراݨی جئی آزاد نظم ہے، جیندا عنوان ہے یاد۔ کہ ہک رات ہکلا میں کمرے وچ سوچیں نال نہال ٻیٹھا ہم۔ دھمی دھمݨ کولوں پہلے ابڑ غت دروازہ کھڑکے۔ در کھڑکے تاں کیا ݙیہداں میں، ہک دوشیزہ حسن دی دیوی، کالیاں زلفاں مست نگاہیں، نین نشیلے ہونٹ عنابی۔ کالیاں زلفاں مست نگاہیں، نین نشیلے ہونٹ عنابی، ڳل لڳ میݙے رووݨ پئے ڳئی۔ میں پچھے توں کون تھیندی ہیں، کون تھیندی ہیں، کتھوں آئی ہیں؟ آکھیس میں ہاں یاد کہیں دی، آکھیس میں ہاں یاد کہیں دی، میں ٻہوں منزل کر کے آئی ہاں، تار سمندر تر کے آئی ہاں۔ ول پچھے میں چکراݨ آئی ہیں؟ آکھیس خون رواوݨ آئی ہاں، ݙکھ دے ہار پواوݨ۔ میٹر چلو سݨوینا چا۔ جی۔ او عبرت دا تختہ کڈھ تاں ڳئے۔ ہاں، اپݨے قسور بھائی دی فرمائش دے اتے کہ رات ساری دل کوں بے قراری تھئی ہے، شاید کہیں غریب دی دل آزاری تھئی ہے۔ ہتھیں پیریں پو کے جی چھٹ پئے وی، جنگ جاری تھیندی آئی، ہنج جاری تھئی ہے۔ ہتھیں پیریں پو کے جی چھٹ پئے وی، جنگ جاری تھیندی آئی، ہنج جاری تھئی ہے۔ تہوں میݙے منہ تے مونجھ دیاں جھریٹاں ہن، رات میݙی مونجھ نال منہ ماری تھئی ہے۔ تہوں میݙے منہ تے، مہربانی، مونجھ دیاں جھریٹاں ہن، رات میݙی مونجھ نال منہ ماری تھئی ہے۔ اڳے تیݙے ہجر اچ خوف طاری تھیندا ہا، اوکوں آکھیاں اڄ تاں غش طاری تھئی ہے۔ اڳے تیݙے ہجر اچ خوف طاری تھیندا ہا، اوکوں آکھیاں اڄ تاں غش طاری تھئی ہے۔ ٹھڈیاں ککاں ہنجوں ہن، ٹھڈے یخ ساہ ہن، شاید میݙے اندروں برف باری تھئی ہے۔ ٹھڈیاں ککاں ہنجوں ہن، ٹھڈے یخ ساہ ہن۔ مہربانی۔ شاید میݙے اندروں برف باری تھئی ہے۔ اور مٹی دے پیالے وانگوں بھورے بھورے تھی کے پیریں تلے آئے ہیں تاں یاری تھئی اے۔ پیار دی بیماری آہدن ہک واری تھیندی اے۔ ساکوں تاں اے سائیں موئی 100 واری تھئی اے۔ بھئی ہک آخری غزل ہے سائیں، او انشاءاللہ تہاکوں چنڳی لڳسی کہ دریا کوں نہراں کھا ڳیاں، نہریں کوں کھالے کھا ڳئے۔ دریا کوں نہراں کھا ڳیاں، نہریں کوں کھالے کھا ڳئے۔ دالاں وی کالیاں تھی ڳیاں، دالیں کوں کالے کھا ڳئے۔ دریا کوں نہراں کھا ڳیاں، نہریں کوں کھالے کھا ڳئے۔ دالاں وی کالیاں تھی ڳیاں، دالیں کوں کالے کھا ڳئے۔ جھوکاں لݙا ڳئے ہن جیڑھے، جھوکیں تے واپس نئیں ولے۔ جھوکاں لݙا ڳئے ہن جیڑھے، جھوکیں تے واپس نئیں ولے۔ لوکیں کوں قبراں کھا ڳیاں، جھوکیں کوں بھالے کھا ڳئے۔ ڳئے ٻال ہن کاٹھیاں چݨݨ، پوہ دی ٹھڈی سیکر دے وچ۔ ڳئے ٻال ہن کاٹھیاں چݨݨ، پوہ دی ٹھڈی سیکر دے وچ۔ پیو ماء کوں چنتے کھا ڳئے، ٻالیں کوں پالے کھا ڳئے۔ ڳئے ٻال ہن کاٹھیاں چݨݨ، پوہ دی ٹھڈی سیکر دے وچ۔ پیو ماء کوں چنتے کھا ڳئے، ٻالیں کوں پالے کھا ڳئے۔ اکھیں تاں اپݨے جرم دی یارو سزا لہندیاں ودین۔ پیریں دا کیڑھا جرم ہا، پیریں کوں چھالے کھا ڳئے۔ اکھیں تاں اپݨے جرم دی یارو سزا لہندیاں ودین۔ پیریں دا کیڑھا جرم ہا، پیریں کوں چھالے کھا ڳئے۔ گھر دے حوالے ݙے کرائیں، بر دے حوالے کر ڳئے۔ حوالے ݙکھائے سئیں۔ گھر دے حوالے ݙے کرائیں، بر دے حوالے کر ڳئے۔ سسڑی دی بے گھر سوچ کوں گھر دے حوالے کھا ڳئے۔ اوں بے نوا ناشاد کوں وی دل لڳی دا شوق ہا۔ ایں دل لڳی دے شوق وچ دل کوں کشالے کھا ڳئے۔